قبر دی تیاری، آخرت دی تیاری۔ چاچا غلام حسین مرحوم کلھا نہیں ڳیا۔ تہاکوں ساکوں میسج تے پیغام ݙے کے ڳئے، تہاݙا وی وارا لڳݨے، مہلت مل ڳئی ہے، موت دی تیاری کرے، قبر دی تیاری کرے، آخرت دی تیاری کرے۔ قرآن کریم دے اندر اعلان کھڑا تھیندے نا کہ جس ویلے بندے دی روح نکلدی ہے، دنیا فانی توں ویندے، عالم ہووے، غیر عالم ہووے، تاجر ہووے، مزدور ہووے، حکمران ہووے یا رعایا ہووے، چھوٹا ہووے یا وݙا ہووے، ہر ہک نے دنیا فانی کوں چھوڑݨے۔ اعلان کھڑا تھیندے، کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ سبحان اللہ۔ تے روح نکلݨا شروع تھیندی ہے، پیر دے انگوٹھے توں روح نکلݨا شروع تھئی ہے، لتیں دی روح نکل ڳئی ہے، ہتھیں دی روح نکل ڳئی ہے، جسم دی روح نکل ڳئی ہے۔ آؤ قرآن کریم کنے پچھدے ہیں، روح نکلدے نکلدے، علماء موجود ہن، حلق دے اتے آ کے اٹک ڳئی ہے، تے قرآن اعلان کھڑا کریندے، فلولا اذا بلغت الحلقوم ونحن اقرب الیہ، ونحن اقرب الیہ۔ توجہ میری طرف رکھسیں، حلق دے اتے آ کے روح اٹک ڳئی ہے۔ ابا موجود ہے، بچا نہیں سڳدا۔ اماں موجود ہے، بچا نہیں سڳدی۔ ڈاکٹر موجود ہن، بچا نہیں سڳدے۔ حکیم تے طبیب موجود ہن، بچا نہیں سڳدے۔ محبت دا دعویٰ کرݨ والے دوست موجود ہن، لکھاں فالوور موجود ہن، بچا نہیں سڳدے، کیونکہ قرآن اعلان پیا کریندے نا، اذا جاء اجلہم لا یستأخرون ساعة ولا یستقدمون۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ جس ویلے ملک الموت آ ونڄے، اتوں آرڈر آ ونڄے، موت دے سمن آ ونڄے نا، بندہ نہ اڳتے تھی سڳدے، نہ پچھتے تھی سڳدے، 1 منٹ دی مہلت نہیں، سیکنڈ دی مہلت نہیں۔ اگر اے یقین ہے کہ مہلت نہیں ملدی، ول زنا کیوں ہے؟ اگر اے یقین ہے مہلت کوئی نہیں ملݨی، ول تکبر کیوں ہے؟ ول شرک کیوں ہے؟ ول بدعت کیوں ہے؟ ول دھی بھیݨ دا حق کیوں پیا کھاندے؟ ول رشوت کیوں پیا کھاندے؟ ول سود دے پیسے کیوں پیا گھندے نا؟ توں آہدے اڄ میں حلال تے حرام سارا کٹھا کر کے بلند و بالا کوٹھی وی بݨا گھناں، وݙی کار وی گھن گھناں، ہیول وی میݙے تلے ہووے، کروڑیں روپے دی گݙی وی میݙے تلے ہووے۔ اے رات میں پڑھدا پیا ہامی، میں خبر ݙٹھی ہے، اتھے ہی تہاݙے جیسل دے اندر لندن توں کوئی بندہ آئے، اتھاں آ کے لٹیا ڳئے، ڈالر لٹے ڳئے، پاؤنڈ لٹے ڳئے، پیسے لٹے ڳئے۔ اتھاں تہاݙے وسیب دا علاقہ ہے۔ دوستا، کیا کریسیں دولت کوں؟ میں پڑھے نا، اجڑ گیا وہ باغ۔ جیکوں موت یاد ہے، او آکھے سبحان اللہ۔ اجڑ گیا وہ باغ جس کے ہزاروں مالی تھے، او سکندر کا جب جنازہ اٹھا تو دونوں ہاتھ خالی تھے۔ ول کیوں ناز کرینے کوٹھی تے، کیوں کٹھی کرینے حرام دی دولت، کیوں سود گھندے، کیوں رشوت کھاندے، کیوں دھی بھیݨ دا حق کھاندے؟ ہتھ ٻدھ کے عرض کریساں، میکوں نہیں پتہ تہاݙے چوں کیڑھا بندہ سود کھاوݨ والے۔ رب کعبہ دی قسم ہے، میݙے کہیں دی طرف کوئی اشارہ نہیں۔ میکوں نہیں پتہ کون دھی بھیݨ دا حق کھادی ٻیٹھے، کون ہمسائے دا حق کھادی ٻیٹھے۔ میکوں نہیں پتہ کون کہیں دے اتے ناجائز ظلم کیتی ٻیٹھے، لیکن میں رب دے سامݨے پیش تھیوݨے، میں وی رب دے سامݨے ونڄ کے پیش تھیوݨے نا۔ اڄ ساݙے کول منبر ہے، محراب ہے، اے سپیکر ہے، اڄ لوک ساݙی ڳالھ سݨدن۔ تے قیامت آلی وار رب تعالیٰ فرما ݙیوے، کیا حق ݙسا کے آیا وے، کیا سچ ݙسا کے آیا وے؟ میں حق ݙسݨے، کہیں کوں تقریر پسند آوے نہ آوے، کوئی خوش تھیوے نہ تھیوے، میں ہوں رب کوں خوش کرݨے تے سوہݨے محمد کوں خوش کرݨے۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ ایہو عقیدہ ہے سبحان اللہ۔ ہاں، سبحان اللہ۔ کیوں ناز ہے ول دولت تے، کیوں ناز ہے کوٹھی تے؟ ناز نہ کیتا کر۔ ہاں، رب تعالیٰ کہیں کوں کوٹھی ݙتی ہے۔ میݙی دعا ہے، صدیق مدنی دی دعا ہے، اللہ اوکوں ݙو کوٹھیاں ݙیوے، چھوٹی کار۔ کار ہے، دعا کریں لمبی کار مل ونڄے۔ کݙے ہک مربع ہے، رب کعبہ دی قسم ہے، اساں خوش تھیندے ہیں، تہاݙے زیادہ مربعے ہوون، تہاݙے زیادہ کوٹھیاں ہوون، لیکن ناز نہ کیتا کرو۔ کیوں؟ نہ جسم تیݙا، نہ جان تیݙی، نہ جسم تیݙا، نہ جان تیݙی، اے ترکہ رب رحمان دا ہے۔ سبحان اللہ، سبحان۔ اوندے حکم بغیر توں بے وس ہیں، اے فیصلہ پڑھ قرآن دا ہے۔ میݙے جسم تے میݙی مرضی ہے، اے وہم گمان انسان دا ہے۔ تیݙی روح ہے شاکر مالک دی، او تیݙا ڈھانچہ قبرستان دا ہے۔ ہݨ جیکوں قبر یاد ہے، او ہتھ چا کے آکھے سبحان اللہ۔ سبحان اللہ۔ قبر دی تیاری کیا ہے؟ موت دی تیاری کیا ہے؟ توجہ کر۔ بݨ ونڄ زیر زبر نہ تھی۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ میرا ڳالھ انشاءاللہ تہاݙے دل دے اُتے لڳسی، ضرب لڳسی انشاءاللہ۔ بݨ ونڄ زیر زبر نہ تھی۔ اڄ تیݙے کول عہدہ ہے، توں آہدیں میں جیویں چاہواں کر چھوڑاں۔ اڄ تیݙے پھل لڳ ڳن، توں آہدیں میں جیویں چاہواں لتاڑ چھوڑاں۔ اڄ تیݙے کول سٹک آ ڳئی ہے جیڑھی، توں آہدیں میݙا جی چاہوے، میں مالک ہاں پورے ملک دا۔ نہیں، نہیں، خیال کرنا۔ اڄ تیݙے کول ضلع ہے، اڄ تیݙے کول پنجاب ہے، اڄ تیݙے کول ملک ہے، اڄ تیݙے کول عہدہ ہے، اڄ تیݙے کول سب کجھ ہے۔ ہک ݙینہہ آوݨے ساریاں چیزاں ختم ہووݨ، عدل دا ترازو لڳ ونڄݨے۔ ہاں، میݙا اللہ، توبہ، میݙا اللہ۔ عدل دا ترازو لڳݨے۔ ہاں، واقعی، واقعی لڳݨے۔ جیڑھے ناجائز قلم چلائے نے، اوندا ہی پچھا۔ توبہ میݙا اللہ، میݙا اللہ معاف کر۔ جیڑھے تیݙے ٹیبل دے اُتے ہزاراں فائلاں پئین دیاں۔ توبہ، استغفر اللہ۔ 1 لکھ روپے رشوت دی خاطر روکی ٻیٹھے۔ ہاں، ہاں۔ لکھ آسی تاں سائن کریساں۔ ہاں، ہاں۔ کروڑاں روپے آسن۔ توبہ۔ تیݙے معاملات، تیݙے ٹھیکے، تیݙے سڑکاں، تیݙے منصوبے پاس تھیسن۔ توجہ ہے؟ ہاں، میݙا اللہ۔ چلو جیڑھے اتھائیں ٻیٹھے ہو تاں آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ پرچہ تھیسی میݙے اُتے تے، تہاݙے اُتے تے نہیں تھیوݨا۔ سبحان اللہ۔ کر کے سبحان اللہ سݨاؤ، ماشاءاللہ۔ توجہ، حق اور سچ آکھݨے، توجہ۔ بݨ ونڄ زیر زبر نہ تھی، متاں خالق پیش چا پاویں، اوندی کہیں مخلوق تے ظلم نہ کر، متاں قہر خدا دا آوی۔ تے دھن دولت رب وی کھس گھندے، دھن دولت رب وی کھس گھندے، او متاں در در چا پنواوی۔ ݙر ونڄ بندیا قہر خدا توں، شالا رب رحمت فرماوی۔ سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ اڄ تاں دنیا دا نظام ہے، سارے کٹھے رہندے پئن، امیر وی اتھائیں رہندا پئے، غریب وی اتھائیں رہندا پئے، پیسے والا وی اتھائیں رہندا پئے نا، تے او وی اتھائیں رہندا پئے، جیندی صبح دی ہے تے شام دی کوئی نہیں، شام دی ہے تے فجر دی کوئی نہیں، او وی اتھائیں رہندا پئے۔ میں ݙٹھے، میں پورے ملک وچ بیان کرݨ والے واسطے آیا، کراچی توں گلگت، جزاک اللہ، ماشاءاللہ، اللہ قبول فرماوے، ایویں محبت کیتی کرو علماء نال۔ ٹھر کے سبحان اللہ سݨائیو، ماشاءاللہ۔ اے قرآن نال محبت ہے، اے علماء نال محبت ہے، مسجد تے منبر تے محراب نال محبت ہے۔ اے محبت کیتی کرو، اللہ او دولت ݙیوے جیڑھی قرآن دے اُتے خرچ تھیوے۔ ہاں، سبحان اللہ۔ اللہ او دولت نہ ݙیوے جیڑھی زنا، بدکاری، شراب دے اݙے تے لڳے، جیڑھے شادی دے موقع دے اُتے اوں کنجر دے اُتے 5000 دا نوٹ رکھ کے ایویں بندہ ݙیندا پیا ہوندے نا، تے ڈھول ہی وڄدا پیا ہوندے۔ ذمہ داری والا مسئلہ، علماء موجود ہن، رب کعبہ دی قسم ہے، انہیں کنجر لوگیں دے متھے وی کنجر چمدن تے قرآن والے دے متھے اللہ دے فرشتے چمدن۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ، جنہاں دا عقیدہ ہے، ماشاءاللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں، اتھاں فخر نال آہدے کھڑے ہیں، میں 5 لکھ سٹ آیا، میں 10 لکھ سٹ آیا۔ تے مولوی دو یہ 1000 روپیہ آندا پیو تے کئی بندے دے دل وچ مروڑ تھیندی پئی ہوندی۔ ایویں کہ کوئی نہ۔ چلو سبحان اللہ سݨو، ماشاءاللہ۔ آ ذرا توجہ کر، تیکوں قرآن دی طرف گھن آواں، تیرا پیسہ دین تے لواواں، اسلام تے لواواں، تیرے وقت وی دین دے اُتے لڳے، اسلام تے لڳے، قرآن تے لڳے۔ ہکا زمین ہے، ایں زمین دے اُتے، ایں خطے دے اُتے بلند و بالا کوٹھی بݨی کھڑی ہے، زنا تے بدبو پئی آندی ہے، شراب دی بدبو پئی آندی ہے، نال ہک جھونپڑی ہے تے قرآن دی خوشبو پئی آندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہکی زمین دے پیٹ وچوں کوئی امب ہوندے، کوئی بکیڑ امب دا ٻوٹا اتھائیں لڳا کھڑے، ککر دا درخت وی اتھائیں لڳا کھڑے، زمین ہکا ہے، کچری وی اتھائیں لڳی پئی ہے، کرتما وی اتھائیں لڳا پئے۔ اوندا اپݨا ذائقہ ہے، اوندا اپݨا ذائقہ ہے۔ ککر دا اپݨا انداز ہے، امب دا اپݨا انداز ہے۔ توجہ کریسیں، ہکی زمین دے پیٹ وچوں کوئی امب ہوندے، کوئی بکیݨ ہوندے۔ ہاں، سبحان اللہ۔ پریشان نہ تھیوو، اکثر ساݙے نال تھیندا رہ ویندے۔ سبحان اللہ۔ ہاں، کتھائیں مجمع بیمار، کتھائیں سپیکر بیمار۔ سبحان اللہ اچی ہووے۔ سبحان اللہ۔ ہکی زمین دے پیٹ وچوں، آکھو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، اساں سپیکر دے محتاج کوئی نہیں۔ اے سپیکر۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق جاریہ۔ یا علی۔ اے سپیکر تاں ہݨ ہن، پہلے ساݙے اکابر سپیکر دے بغیر تقریراں کرن۔ جی سر۔ تے آخری بندے تک آواز ویندی ہئی۔ میݙی اگر آواز آخری بندے تک ونڄے تاں ولا سبحان اللہ سݨاوے ہو، اگر نہ ونڄے تاں بے شک اوندی مجبوری ہے۔ توجہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ زمین دے پیٹ وچوں کوئی امب ہوندے، کوئی بکیݨ ہوندے، سبحان اللہ۔ کوئی ٹردا زمین تے آر ہوندے، کوئی زندگی دا نصب العین ہوندے۔ نواز صاحب اڳلے جملے تے ݙکھائے، ٻولیندے کیویں، پیار کیویں۔ او جیں تخت بچائے او یزید ہوندے، جیں دین بچائے او حسین ہوندے۔ ہاں، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا حسین، واہ حسین۔ واہ حسین، واہ حسین۔ اللہ اکبر۔ میݙے ماما جی آئے ٻیٹھن سامݨے، ماما غلام شبیر صاحب کوٹ سلطان توں، ہر ݙکھ سکھ کے سورے شریک تھیندن۔ توجہ کریسو، میں انہیں دی نذر ہک جملہ کرݨا چاہنداں۔ ازل توں لے کے ابد دے دن تک خدا دے بندیاں دی لین ہک اے، قانون ہک اے، سکون ہک اے، رنگ و راحت تے چین ہک اے۔ چئوں یاراں دے اسم اندر جے غور کرو تاں عین ہک اے۔ اساں صحابہ دے وی نوکر، اہل بیت دے وی۔ ہک اکھ ساݙی صحابہ ہن، ٻئی اکھ ساݙی اہل بیت ہن۔ صحابہ وی ساݙے سریں دا تاج، اہل بیت وی ساݙے سریں دا۔ ٻولو۔ چئوں یاراں دے اسم اندر جے غور کرو تاں عین ہک اے۔ ماما شبیر صاحب ݙکھائے ہݨ مجمع کوں، کوٹ سلطان دا مجمع، پہاڑ پور دا مجمع، جمن شاہ دا مجمع، اے جناب ٻولیندے کیویں؟ چئوں یاراں دے اسم اندر جے غور کرو تاں عین ہک اے۔ خدا دی ساری خدائی دے اندر، خدا دی ساری خدائی دے اندر یزید ڈھیر ہن، حسین ہک اے۔ ہاں، سبحان اللہ۔ تے ول صدیق مدنی کیوں نہ آکھے؟ جب حسین نال پیار، اچا آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ اساں صحابہ دے وی نوکر، اہل بیت دے وی، ہاں۔ ٻولو، نوکر ہیں۔ حسینی اڄ ٻولو سارے، واہ حسین، واہ حسین۔ حسینی اڄ ٻولو سارے، واہ حسین، واہ حسین۔ اچے اچے لاؤ نعرے، واہ حسین، واہ حسین۔ شمر آہدا کھڑے میں ختم کیتی کھڑاں، ابن زیاد آکھیا اساں ختم کیتی کھڑے، لیکن سر نیزے تے صدیق مدنی دا تصور اڄ وی زندہ، کل وی زندہ، جان ݙے کے ول وی زندہ۔ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ۔ جیندا عقیدہ چا کے آکھسی سبحان اللہ۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ اڄ وی زندہ، کل وی زندہ، جان ݙے کے ول وی زندہ۔ آہدے مدنی تیرے بارے، آہدے مدنی تیرے بارے، واہ حسین، واہ حسین۔ توجہ میری طرف رکھسو تاں عقیدہ بݨ پوسی۔ عرض پیا کریناں میں موت، آکھو نا سبحان اللہ۔ فلولا اذا بلغت الحلقوم، حلق دے اتے آ کے روح اٹک ڳئی ہے۔ توجہ میری طرف رکھسیں، موت دی تیاری کیا ہے، قبر دی تیاری کیا ہے، آخرت دی تیاری کیا ہے؟ موت دی تیاری اے ہے، قبر دی تیاری ہے۔ نماز the time تھی ڳئے، وقت دے اتے ادا کر۔ زکوٰۃ تیݙے اتے فرض تھی ڳئی ہے، ٹائم دے اتے ادا کر۔ گھر دے اندر دھی بھیݨ جوان تھی ڳئی ہے، ٹائم نال اوندی رخصتی کر۔ کہیں دا قرضہ ݙیوݨی، ٹائم نال اوندے ونڄ کے دہلیز تے، انہاں دے گھر ونڄ کے پہنچا کے آ، قرآن پڑھݨ the time تھی ڳئے، پورے پورے ٹائم they اتے، وقت دے اتے قرآن دی تلاوت کر۔ توجہ میری طرف رکھسیں نا، آ تیکوں موت دی تیاری ݙساں۔ رب کعبہ دی قسم ہے، اڄ چاچا غلام حسین مرحوم قبر دا مہمان بݨے، توں تے میں وی مہمان بݨنے آں نا، لیکن فرق ہے نا، ݙیکھ ݙٹھا کر نا، جس ویلے نیک بندہ قبر دے اندر اتاریا ویندے، نمازی بندہ، پرہیزگار بندہ، تہجد گزار بندہ، اے نیک بندہ، اے رزق حلال کماوݨ والا بندہ قبر دے اندر اتاریا ویندے، اللہ دی مدد ایں بندے دے نال ایویں شامل حال تھی ویندی ہے۔ انہاں منکر نکیر آئے کھڑن، من ربک، من نبیک، ما دینک، ݙسا تیݙا رب کون ہے، تیݙا نبی کون ہے، تے کیڑھے دین دے اتے عمل کرݨ والے؟ رب کعبہ دی قسم ہے، اے سوال جواب وی تھیندے پئے ہوندن، تے ایں بندے دی مدد اتنا تھی ویندی ہے، ایں بندے دے سر والے پاسوں نماز ایویں ڈھال بݨ کے کھڑی تھی ویندی ہے، پیریں والے پاسوں زکوٰۃ کھڑی تھی ویندی ہے، سڄے پاسوں روزے، کھٻے پاسوں صدقے خیرات۔ اور رب کعبہ دی قسم ہے، قرآن پاک اپݨے رحمت والے پریں دے نال ایندے اتے سایہ کر گھندے، چھاں کر گھندے، اعلان کریندے، ایکوں لاوارثا نہ سمجھائے، اساں ایندے وارث موجود ہیں۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اے زہری وارث زمین واسطے لڑدے پئن، کوٹھی تے لڑدے پئن۔ اے پچھلے ݙینہوارے ݙٹھا نہیں وے، جھنگ دے اندر بڑے سیاستدان، میں کنے زیادہ تساں سوشل میڈیا حالات حاضرہ کوں ڄاݨدے وے۔ جھنگ دا ہک بہت بڑے سیاستدان، جیڑھے اپݨے روڈیں دے اتے ٻئی ٹریفک ہی نہ چلݨ ݙیندے، او آہدن ساݙی ٹرانسپورٹ چلݨی ہے روڈ دے اتے، ٻئے دی گݙی نہ چلݨ ݙیندے۔ اے جائیداد دی خاطر لڑائی تھئی ہے بھراواں دی۔ توجہ ہے۔ موت دی تیاری۔ توجہ میری طرف رکھسیں نا، موت دی تیاری کرݨی ہے۔ اے اصل وارث نماز ہے، اصل وارث روزہ ہے، اصل وارث حج ہے، اصل وارث زکوٰۃ ہے، اصل وارث اے قرآن دی تلاوت ہے نا۔ میݙا ہک دوست ہے، تعلقدار، لاہور دے اندر اپݨے پتر کوں پڑھائے سی، ڈگریاں ݙتنس، انجینئرنگ یونیورسٹی دے آخری سال دے اندر او پڑھدا پیا۔ ماما شبیر صاحب، پہاڑ پور والو، کوٹ سلطان والو، جمن شاہ والو، تعلیم ݙیواؤ، ڈاکٹر دی، انجینئر دی، پروفیسر دی، ڈی سی دی، ایس پی دی، ساریاں تعلیماں ݙیو، کوئی منع نہیں، ݙیو تعلیم۔ لیکن میں جیڑھی ڳالھ پیا کرینداں، توجہ کریسو۔ آخری سال او انجینئر دا، ڈگری ملݨ والی ہے۔ جیڑھے باپ نے جائیداداں ویچ کے ٻچے دی تعلیم تے لائن، اپݨے فاقے برداشت کر کے، بکھ تس برداشت کر کے، ٻڈھڑی اماں واݨ وری وٹ وٹ کے ٻچے دی تعلیم تے لائن، آخری سال ہے، ڈگری ملݨ والی ہے، لیکن او نوجوان ٻچے کوں کجھ تکلیف تھئی ہے، ڈاکٹریں کوں ونڄ کے چیک کروایا نے، ڈاکٹر نے آکھے ایکوں ایہو جئی موذی مرض لڳ چکی ہے، چند ݙینہواراں دا مہمان ہے۔ توبہ استغفر اللہ، میݙے اللہ معاف کر ݙے۔ توبہ۔ چند ݙینہواراں دا مہمان ہے۔ کینسر ہے یا کیا، موذی مرض لڳی ہے۔ ٻچہ رووݨ پئے ڳئے، اکھیں چوں آنسو۔ ٻچے دی ہنجوں کوں ݙیکھ کے پیو وی رووݨ پئے ڳئے۔ تے توبہ۔ پیو اپݨے پتر کوں آہدے، ٻچڑا کیوں روندیں؟ موت تاں اٹل فیصلہ ہے۔ ہاں، توبہ میݙے اللہ۔ اگر رب تعالیٰ نے ٹائم تیݙا پورا کر چکا، موت آوݨی ہے، ہاں، برحق ہے، ساݙا ایمان ہے، ساݙا یقین ہے۔ روندا کیوں ہے؟ آکھے سی، ابا، میں روندا موت دی وجہ توں نہیں پیا، میکوں موت دا ݙر نہیں، موت آوݨی ہے، لیکن میں روندا ایں خاطر پیاں، جیڑھی تیں میکوں تعلیم ݙیوائی ہے، قبر اچ کم نہیں آوݨی۔ ہاں، ہاں، توبہ، میݙے اللہ۔ جیڑھی تیں میکوں تعلیم ݙیوائی ہے، او میری قبر اچ کم نہیں آوݨی۔ کوئی ڈاکٹر صاحب ٻیٹھے ہتھ جوڑ کے، انجینئر ٻیٹھے ہتھ جوڑ کے عرض کریساں، ناراض نہ تھیسو، مسئلہ پیا ݙسینداں۔ پتر آکھیا، ابا کاش توں میکوں بنیادی تعلیم قرآن و حدیث دی ݙیوا ݙیندا، میکوں پکا تے سچا مسلمان بݨا ݙیندا، میکوں نبی دا عاشق تے دیوانہ تے مستانہ تے پروانہ بݨا ݙیندا، میرے دل دے اندر قرآن و سنت دی تعلیم ہوندی، میں دنیا توں ونڄاں تے قبر اچ میرا انتظار ہووے۔ ہاں، سبحان اللہ۔ ہݨ وی ڈاکٹر بݨاؤ، انجینئر بݨاؤ، پروفیسر بݨاؤ، کوئی منع نہیں، لیکن بنیادی تعلیم ݙیویسو نا انشاءاللہ۔ ہاں، سبحان اللہ۔ بنیادی تعلیم، قرآن و حدیث دی تعلیم، حلال حرام دی، پاک ناپاک دی، جائز ناجائز دی۔ اگر ساݙے اندر او تعلیم اور شعور ہوندا تے معاشرے دے اندر ایویں بگاڑ ہوندا جیویں اے روز ݙیہدے پئے؟ میں ناں نہیں گھندا، اڄ کل ایں ہفتے دے اندر اندر کتنا کتنا ویڈیو سوشل میڈیا دے اتے وائرل ہے، بیہودہ قسم دا، میں ناں وی نہیں گھننا چاہندا۔ اگر تعلیم ہوندی، اگر شعور ہوندا، اگر تربیت ہوندی، ایندی بنیادی وجہ والدین دی تربیت ہے۔ اگر والدین اپݨے ٻچے دی تربیت اچھی کرن، اخلاق اچھا بݨاون، معاملات اچھے کرن، تے ول اے جرائم جنم نہیں ݙے سڳدے۔ اے جرائم دا خاتمہ اپݨی اولاد دی اچھی تربیت ہے۔ اور ادارے وی، چاہے او تعلیمی ادارے عصری ہن یا دینی مذہبی ہن، انہاں کوں وی چاہیدے کہ جیڑھا ٻچہ آئے، اوندی تربیت اچھی ہووے، اوندا اخلاق، اوندے معاملات اچھے ہوون۔ عزیز دوستو، اڄ اساں تساں نبی دے سارے عاشق ٻیٹھے ہیں، دیوانے ٻیٹھے ہیں۔ اگر ساݙی نسبت نبی نال سچی ہو ڳئی، نبی دے دین نال سچی ہو ڳئی، قرآن نال سچی ہو ڳئی، ول صدیق مدنی آکھݨا چاہندے نا کہ ساݙی قسمت لکی ہو ڳئی۔ آخری ڳل ہے تے سبحان اللہ گونج آوݨی چاہیدی ہے۔